ئەمدى يەنە ئەلۋەتتە خىلمۇ خىل تېمىلار ئالدىمدا تۇرۇپتۇ. بىز تەيۋەن مەسىلىسىدىن، تەيۋەن بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى مەسىلىلەردىن باشلىساق دەيمەن. ئۇزۇندىن بۇيان ئىشقىلىپ ھەر قېتىمقى سۆھبىتىمىزدە بۇ تېمىدا بىرەر سوئال چۈشمەي قالمايدۇ ئەمدى. بۇ قېتىم، مەسىلەن، تەيۋەن پىرېزىدېنتىنىڭ سابىق ياردەمچىسىنىڭ مۇشۇ خىتاي جاسۇسى چىقىپ قالغانلىقى خەۋىرى ئۆتكەندە، تەيۋەن سوت مەھكىمىسى بۇنىڭغا بىر قانچە، ھەتتا بىرلام ئەمەس، بۇ سابىق ياردەمچىسىدىن باشقا يەنە مۇھىم ئورۇندا تۇرغان بىر قانچىسىنىڭ ھۆكۈم ئېلان قىلىنغانلىقى، بىرسىگە 10 يىل كېسىلگەنلىكى ۋە باشقا تۆت كىشى يەنە ئوخشاش پارتىيەدىن قوغلاپ چىقىرىلغانلىقى دېگەندەك بىر نەرسىلەرنى ئوتتۇرىغا قويغان ئەمدى. ئۆتكەندە ھەم بىر قانچىسىنى بىراقلا ئەمدى ئومۇمىي ئانالىز قىلىش ئۈچۈن سوراي. ئامېرىكا ھەم ترامپ مەسىلەنگە مۇشۇ چىپ مەسىلىسىنىمۇ مۇشۇ ئامېرىكىدا ئىشلەپچىقىرىش مەسىلىسىدە ئۆزەكنى بېسىم ئىشلىتىۋاتقان بولسىمۇ، ھەتتا 50%نىمۇ ئامېرىكىدا ئىشلەشنى رەت قىلدى ئۆتكەندە تەيۋەن. ھەم ما قېتىمقى يەنە مۇشۇ يېقىندا مۇشۇ گومىنداڭ پارتىيىسىدىكى، گومىنداڭ پارتىيىسىگە خىتاي بىلەن بىرلىشىشنى خالايدىغان چېڭ لىۋېن 1-نويابىردىن باشلاپ ۋەزىپە ئۆتەيدىكەن ئەمدى. ئۇ سايلىنىپ چىقىپتۇ. ئومۇمىي نەزەردە تەيۋەننى مۇلاھىزە قىلغان ۋاقتىمىزدا نەگە قاراپ كېتىۋاتىدۇ تەيۋەن؟ بۇ ھەقتە بىر پىكرىڭىزنى ئالغان بولساق. خوش، تەيۋەننى خىتاي ئالىمەن دەيدۇ. ھەر پۇرسەتتە بۇنىڭ پىلانلاپ قىلىۋاتىدۇ. شۇ پۇرسەتنى كۈتۈۋاتىدۇ. خوش. يەنى قاچان ئالىدۇ، قاچان ئالمايدۇ، ئۇنى دېيەلمەيمىز، ئەمما بىر پۇرسەتنى تاپسىلا، تەيۋەننى ئالماقچى. چۈنكى تەيۋەننى ئېلىش خىتاي ئۈچۈن بەكمۇ قىيىن ئەمەس. قىيىن ئەمەس دېگىنىم، ئەمدى خىتاي قانچىلىك ئارمىيەنى سەرپ قىلىۋەتكەن بولسىمۇ، ئۇنىڭدىن ھېچ كۆڭۈل تارتمايلا قىلىۋېرىدۇ. خوش. مەسىلە شۇ ئامېرىكىدا. ئامېرىكا بۇ بۇرۇنقى پروگراممىلاردىمۇ دېدۇق، 79-يىلى 4-ئايدا ئامېرىكىنىڭ كونگرېسسىنىڭ شۇ تايۋانغا قارىتا بىر ھۆججەت، قانۇن چىقارغان، ئەھدىنامە چىقارغان. بۇ ئەھدىنامىدە، يەنى تايۋان بىلەن ھەر خىل مۇناسىۋەت قۇرۇش بىلەن بىرلىكتە تايۋاننىڭكى خەۋپسىزلىكىگىمۇ ياردەمچى بولىدۇ دەپ. خوش. بۇ ئۇزۇن يىلدىن بېرى بۇ يوشۇرۇن بىر شەكىلدە بۇ ئەھدىنامە داۋام قىلىۋاتقان. خىتايمۇ بۇ مۈجمەل بىر ۋەزىيەتتىن تايۋانغىمۇ بەكمۇ ھېلىقى تەھدىت سالالماي يۈرۈۋاتقان. پەقەت ترامپ كەلگەندىن كېيىن بۇ ئىشلار بىراز ئۆزگەردى. چۈنكى نېمە، ترامپ بۇرۇنقى قانۇن، ئۇ بۇلارغىمۇ بەك كۆڭۈل بۆلمەيدىغان. تايۋاننىڭكى مۇشۇ چىپ ئىشلەپچىقىرىشنى ھەممىسىنى مۇشۇ تايۋاندىن ئامېرىكىغا يۆتكىسە دەۋاتىدۇ. ئەمدى تايۋاندا ئەمدى 50% بولسىمۇ مەيلى دەۋاتىدۇ. تايۋان بۇنىڭغا مۇنداق تىرىشچانلىقنى كۆرسەتمىدى دەپ تايۋانغا قاتتىق بېسىم ئىشلىتىۋاتىدۇ. بۇ ترامپ جەھەتتىن. ئەمما بۇ مۇداپىئە، ھازىر مۇداپىئە ئەمەس-دە، ئۇرۇش مىنىستىرلىقى، يەنى پېنتاگوننىڭكى نېمە، كۆز قاراشلىرىغا، ھۆججەتلىرىگە، بەياننامىلىرىگە قارىغان چاغدا، يەنى بۇ خىتاي بىلەن مۇشۇ ھىندى ئوكيانۇسدا يادا پاسىفىك، ھىندى پاسىفىكتە خىتاي بىلەن تاقابىل تۇرۇش ئۈچۈن بۇ رايوندا ئامېرىكىنىڭكى ھەربىي كۈچى كۈچلىنىش لازىم. بۇنىڭكى بىر تەركىبى مۇشۇ تايۋان بولۇش لازىم. شۇنىڭغا تايۋانغا، خىتاينىڭ تايۋانغا ھۇجۇم قىلىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ھازىرقى ژاپونىيەنىڭكى جەنۇب تەرەپتىكى ئوكىناۋانىڭ ھاۋا قۇۋۋەتلىرىنى كۈچلەندۈرۈۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ دېڭىز پىيادە ئارمىيەسىنى ماۋۇ فىلىپپىندا كۈچلەندۈرۈۋاتىدۇ. چۈنكى ھەر ئىككى رايون تايۋانغا يېقىن. يەنى مۇنداق قارىغان چاغدا ترامپ بىلەن ماۋۇ پېنتاگوننىڭكى ئارىسىندىكى كۆز قاراش بىراز ياكى ئىجرائاتى بىراز پەرقلىق كۆرۈنۈۋاتىدۇ. ھەمدە ماۋۇ ئۇكرائىنا مەسىلىسىندە ئەگەردە پۇتىن ئۇتۇپ قالغان بولسا، شى جىنپىڭغا بىر جاسارەت بەرگەن بولىدۇ، بىر ئىلھام بەرگەن بولىدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ تايۋاننى ئالغاندىن كېيىن ئەمدى شى جىنپىڭ خىتاي، بولۇپمۇ كوممۇنىست خىتاينىڭكى تارىخىندا ئەڭ ئاتاقلىق، يەنى ماۋدىن كېيىن ئەڭ ئاتاقلىق بىر رەئىس بولۇپ تارىختا نام يېزىلدى. شۇنىڭغا بۇ شى جىنپىڭ ھەر دائىم كۆڭلىدە مۇشۇ تايۋاننى ئېلىشى بار، شۇ پۇرسەتنى كۈتۈۋاتىدۇ. بۇنداق بىر ۋەزىيەت تايۋاننىڭ ئىچىدىمۇ نەچچىگە بۆلۈنۈشكە بولۇۋاتىدۇ ئەمدى. مىسالغا بەزىلىرى مەيلى بۇ ھازىرقى ئىقتىدارنىڭ يەنى ھاكىمىيەت بېشىدا بولغان پارتىيە بولسۇن، يەنى يېشىللار دەپ قويايلى. مەيلى ھازىر ئۆتكۈچى بولغان گومىنداڭچىلار، يەنى كۆك دەپ قويايلى. بۇ پارتىيەنىڭ ئىچىدىمۇ بۇ ئامېرىكىنى تەنقىد قىلىدىغانلارمۇ بار، ئامېرىكىنى قوللايدىغانلارمۇ بار. جەمئىيەتنىڭ ئىچىدىمۇ مۇشۇنداق بۆلۈنۈپ كەتكەن ئەھۋاللار بار. يەنى ئامېرىكىغا گۇمان تۇيۇش ھازىر تايۋاندا ئاشۇ ئامېرىكىغا قارشى چىققانلار ياكى خىتايپەرەسلەرنىڭ ئەڭ كۆپ دەيدىغان گەپ ئەمدى. ئامېرىكىغا ئىشەنگىلى بولمايدۇ، ئامېرىكا ئاخىرى بىزنى تاشلىۋېتىدۇ دېگەندەك. بەزىلىرى دەيدۇ، بۇ ئامېرىكىنىڭكى مۇنداق، مۇنداق ئىندو پاسىفىكتا خىتايغا قارشى مۇنداق، مۇنداق سىياسەتلىرى بار، كۆرۈۋاتىمىز ئەنە. شۇنىڭغا ئۇنداق ئاسانلا تايۋاننى خىتايغا تۇتقۇزۇپ بەرمەيدۇ دەپ. يەنى پۈتۈن مۇشۇ ئەھۋاللار، مۇشۇ ترامپنىڭكى پوپۇلىزم بىر خىل سىياسىتىنىڭكى نەتىجىسىدە بۇ. ئەمدى خىتاي تايۋاننى ئېلىش ئۈچۈن بۇ نېمە؟ خىتاي تايۋاننى ئېلىش ئۈچۈن تايۋاننىڭ ئىچىدىن بەزى ئىستىخباراتقا ئېھتىياج بار ئەمدى. خوش. جەمئىيەتتىن ئېلىشنى ھاجەت يوق، چۈنكى دېموكرات بىر پارتىيە، نېمە، بىر تايۋان سىياسىي بىر قۇرۇلما بولغاچقا، مۇشۇ ئوچۇق نېمىدە، مەتبۇئاتلاردا تاپالايدۇ، يەنى جەمئىيەتنىڭ ئەھۋالىنى. ئەمما ھۆكۈمەتنىڭ بولۇپمۇ مۇشۇ قارار ئالغۇچىلار دەپ قويايلى، بۇلاردىن خەۋەر ئىزدەش ياكى ئىستىخبارات ئىزدەش ئاسان توختىمايدۇ. شۇنىڭغا بۇ تايۋاندا مۇھىم، مۇھىم يەرلەردە ئىشلەيدىغان يۇقىرى سەۋىيە، يۇقىرى دەرىجىدىكى ئەمەلدارلارنى قويۇش، شپىيونچىلىققا سېلىش خىتاي ئۈچۈن بىر مۇھىم بىر مەسىلە بولۇۋاتىدۇ، يەنى بىر ۋەزىپە. ئەمدى بۇنداق شپىيونلارنى تېپىش دېگەن چاغدا ئاسان تەرىپىمۇ بار. چۈنكى خىتاينىڭ ئىچىدە چوڭ خىتايچىلىك دەيدىغان، يەنى كوممۇنىست خىتاي ھاكىمىيىتى ئەمەس، يەنى جۇڭگو دەيدىغان، جۇڭخۇا مىنزۇ دەيدىغانلارمۇ كۆپ. بۇ دەۋاتقانلار، يەنى بۇ خىتاي كوممۇنىست پارتىيىنىڭكى باشقۇرۇۋاتقان خىتاي بولماسلىقىمۇ مۇمكىن. ئەمما پۈتۈن خىتايلىقلار بىر بولسۇن دەيدىغان مۇنداق كۆز قاراشلىرى بار. بۇنداق بىر ئىدىيە بولغاندىن كېيىن، بۇنداق ئادەملەرنى ئىزدەپ تېپىپ، ئۇلارنى شپىيونغا سېلىشمۇ ئاسان توختايدۇ. بۇ تايۋاننىڭكى ھەربىينىڭ ئىچىدە، سىياسىيوننىڭ ئىچىدە، تىجارەت ۋە ئىقتىساد ساھالاردا ھەممە يەردە خىتاي ئۈچۈن ئىشلەپ بېرىدىغان مۇشۇنداق ئادەملەر بار. بۇلارنى بەزىلىرىنى دۆلەتنىڭكى مەنپەئەتىگە زىيان بەردى دەپ بۇلارنى تېشىپ ئەچىقىۋاتىدۇ. بەزىلىرىنى شۇ تەقىب قىلىۋاتىدۇ دەپ ئويلايمەن. ۋە تايۋان مۇشۇ ھازىرقى خەۋپسىزلىك تەھدىتىنى، يەنى خىتايدىن كېلىدىغان تەھدىتكە قارشى مۇشۇ ئىستىخبارات، نېمە دەيمىز، ئانتى ئىستىخبارات، يەنى قارشى ئىستىخباراتنىمۇ كۈچلەندۈرۈشكە تىرىشىۋاتىدۇ. ھەمدە ماۋۇ خىتاينىڭكى تايۋانغا قارىتا قارالama پروپاگاندا بارغۇ، ھېلىقى تەشۋىقات. خوش. ئۇنىڭغا قارشىمۇ تايۋان ھازىر ئوبدانلا بىر سەۋىيەگە كېلىپ كەتتى. چۈنكى خىتاينىڭكى قايسى خەۋەر يالغان، قايسى يېرىم يالغان، قايسى توغرا دېگەننى تايۋاننىڭ مۇشۇ سۈنئىي ئەقىلنىڭكى ۋاسىتىسى بىلەن بۇلارنى ئايرىپ بېرىدىغان سىستېمىلارنى قۇرۇپ بولدى. مىسالغا، ئۇيغۇرلاردا يوق. ئۇيغۇرلار، خىتاي قانداق بىر خەۋەر يوللىغان بولسا، سوتسىيال مېدىيادا شۇنداق شپىيونلار ئۇ بۇلارنى قىلغان بولسا، بىز ئىشىنىپ كېتىمىز ئەمدى. چۈنكى ئۇنى ئايرىپ بېرىدىغان مېخانىزما يوق. تايۋاندا بۇ مېخانىزمامۇ قۇرۇلغان بىر ۋەزىيەتتە، بەلكى ئۇيغۇر تەشكىلاتلار بۇ جەھەتتە تايۋان بىلەن بىر ھەمكارلىققا كىرىشقا توغرا كېلىدۇ دەپ ئويلايمەن. بۈگۈنكى جاھان مۇشۇنداقچە، راستنى يالغان دەيدىغان، يالغاننى راست دەيدىغان ئاشۇنداق بىر جاھاندا، بىر ۋەزىيەتتە خىتاي بۇنىڭدىن يامان ياخشى پايدىلىنىپ، مۇشۇ ۋەزىيەتنى ناھايىتى قالايمىقانلاشتۇرۇپ، شۇ قالايمىقانلاشقان بىر ۋەزىيەت خىتاينىڭكى پايدىسىغا تەرەققىي قىلىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ تايۋان ئەگەردە خىتاينىڭ قولىغا چۈشۈپ كەتكەن ۋاقتىدا، بۇ ئاسىيا تىنچ ئوكيانۇس رايونى تەيۋەننىڭكى پۈتۈن سىياسىي، ئىقتىسادىي، تېخنولوگىيە، پۇل مۇئامىلىسى دېگەن تەڭپۇڭلۇقلار ھەممىسى ئۆزگىرىدۇ. بۇ چوڭ بىر ئۆزگىرىش بولىدۇ. مەنچە ئامېرىكىدا ھازىر بۇنى مەيلى ھېچ بولمىسا پېنتاگون توغرا ئويلاپ ئىش قىلىۋاتىدۇ دەپ ئويلايمەن. خوش. خوش، خوش. كۆپ رەھمەت.